شاء الله ما تكونوا نعوستوا وإن شاء الله شربتوا قهوة منيح وصحصحتوا لآخر جلسة اليوم. اللي راح نحكي فيها شوي عن تقنيات أو إمكانية الأرشفة، سواء في الموسيقى، هذا الجانب اللي أنا جاي منه، أو توثيق المواد المعمارية اللي لها علاقة في العمارة، اللي راح يحكي عنه صديقنا زميلنا دافيد من فرنسا. يمكن قبل ما أبلش بضيوفي، بس هيك بحب دائما بقول إنه الثقافة هي أم الشعوب التي تكتب التاريخ. بمعنى الثقافة تكلف أكثر من ما هي تجلب مال كدور الأم التقليدي في العائلة، ولكن هي الثقافة هي التي ترسم الشخصية للعائلة. فمن هذا المنظور علينا أنه نحافظ على ثقافتنا وتاريخنا، والأرشيف جزء مهم جدا من الحفاظ على الثقافة. يعني ما هي مصر القديمة بدون الرسومات الجدارية، أو ما هي الفاتيكان، ما هو الفاتيكان بدون ميكل أنجلو، أو ألمانيا بدون باخ وبيتهوفن مثلا. يعني فكل هذه الثقافات لابد من الحفاظ عليها ولو انه بتكلف مصاري. فالجزء الاكبر طبعا من التكلفه يذهب في، اذا بدنا نحكي عن الارشفه، عن الجزء التقني، يعني عمليه الارشفه بشكل منظم، بشكل علمي دقيق. هذا كله مكلف جدا، فرح نحكي عنه اليوم. بحب ارحب اولا بالاستاذ اسعد مخول، وهو باحث موسيقي وموسيقار وعازف، ويعني له اختصاص في الموسيقى العربية الشرقية في النصف الأول من القرن العشرين تحديداً، ويمكن تحديداً كمان نور الهدى هي واحدة من الفنانات التي تختص بهم أخونا الأستاذ أسعد. فيمكن راح يحكي هلا هو عن الموضوع هذا بشكل واضح. على اليمين عندنا أخونا نادر جلال من فلسطين، وهو مسؤول مدير مؤسسة نوى، مؤسسة تعنى في الموسيقى، في الحفاظ على الموسيقى، على النمط الموسيقي التقليدي في فلسطين، وهي واحدة من المؤسسات القليلة، ولو أنه في مؤسسة ثانية أنا بطلع على إيمان، مركز الفن الشعبي في فلسطين في رام الله، الذي قام ب، يعني كان سابقة في عمله في تجميع الموسيقى الشعبية. وأنا كنت مواكب للمشروع هذا من البداية، وشكرا لهاينريش بيل فاونديشن التي مولت المشروع فيما بعد. كان مشروع مهم جدا في تجميع الموسيقى الشعبية من صميم القرى الفلسطينية قبل رحيل العديد من الموسيقيين الشعبيين. وهلا في مركز الفن الشعبي، يمكن إيمان راح تحكي عنه فيما بعد، بديش أطول حكي كثير لأنه زملائنا هون أهم مني اليوم. فكمان أخونا نادر راح يحكي عن نشاطاتهم وعن عملهم في فلسطين تحت الظروف الصعبة، صعبة جدا زي ما بتعرفوا. وبعدين عندنا أخونا سيد دافيد بيسيري. Thank you. I don't speak French. I'm sorry. وهو مندوب عن مركز العمارة، مركز أرشيف العمارة في القرن العشرين في باريس. أنا لست خبير في العمارة، فأرجو أنه هو يعني راح يحكي أكثر عن شغله وعن تقنيات الأرشفة. وهو أرشيفار، يعني هو مؤرشف يعمل في هذا المجال. فأنا بحب أبدأ أول مع أخونا أسعد. تفضل. شكرا. اسمع التسجيل. في صوت؟ في صوت؟
تأملت في الذكر. في شيء هذه هي المطربة نور الهدى. والمطربة نور الهدى بالنسبة لي أشبه ما تكون بالبلبل الذي انتقل من شجرة إلى شجرة إلى شجرة حتى استقر على غصن حل له أن يغني فوقه. فمن حيث العائلة، اسم عائلتها في البداية هو شماس، انتقل بحكم الألقاب إلى بدران، فهي ألكسندرا بدران، وبعد ذلك أطلق عليها اللقب الفني الذي لازمها ورافقها حتى نهاية حياتها، وعرفت به نور الهدى. من حيث الحياة، هي لبنانية، ولدت في مرسين بتركيا، أمضت طفولتها في بيروت، ثم كان نشوءها الفني الأول ما بين بيروت واللاذقية وحلب، ثم انتقلت إلى القاهرة حيث ترسخت كفنانة معروفة هناك. بالتأكيد في ذلك الزمان كان من الصعب على الفتاة أن تنتقل إلى الفن. من هنا ما نسمع عنه في ذلك الزمان أنه مثلا في المسرحيات كان الرجال هم الذين يؤدون أدوار السيدات خلال المسرح، فهي عانت الكثير من أجل اختيار هذا الطريق، إذ أن والدها عارض الموضوع معارضة شديدة. بالبداية لأن الفن بحسابه سيكون على حساب الدراسة، وهي بالمناسبة لم تدرس كثيرا، أمضت فترة قصيرة في المدرسة. والسبب الثاني هو أنه ينتمي إلى بيئة محافظة، إلى ما هنالك من الأسباب، لكنه غاب عن باله أنه هو بحد ذاته كان من شجعها على ذلك من دون أن يدري. كيف؟ الوالد كان يتمتع أيضا بصوت جميل، وكان يغني، والنوع الغنائي الذي كان يهتم به هو الموال البغدادي. الموال البغدادي نوع من الغناء في لبنان، لكن اسمه البغدادي. والموال البغدادي يختلف قليلا عن الغناء اللبناني المعروف في المجنة وأبو الزلف والعتابة إلى ما هنالك. بالتأكيد هو غناء محلي، لكنه يقف وسطا ما بين الغناء اللبناني والغناء المصري. هذا السبب أعتقد أنا أنه مال بها لأن تتعلق بالفن، ولأن تتعلق بفن آخر يختلف قليلا عن الفن اللبناني. سبب ثاني هو أن الصعوبات التي لقتها اجتماعيا، والتي أدت بوالدها إلى أن يحبسها في المنزل، تركت المدرسة وأقامت في المنزل، ألجأها إلى الدين، فراحت تكثر من سماع تراتيل الإنجيل خصوصا بالطقس البيزنطي، وتراتيل القرآن بالأسلوب الشيق المعروف. كانت تقرأ بالكتب الدينية قليلا يعني، والكتابان لازمها حتى نهاية حياتها، وكثيرا ما كنت أرى هذين الكتابين معها، لكنها كانت تستمع كثيرا إلى هذه التراتيل في النوعين، وهذا أيضا مال بها إلى الغناء ما نعرفه الغناء التقليدي العربي الرسمي. سبب ثالث، لأنه في ذلك الزمن لم تكن وسائل السماع موجودة في المنازل، كانت تستمع إلى الغناء عن طريق الفونوغراف الموجود لدى الجيران وليس في بيتها. يبدو أن الجيران كانوا يهتمون بنوعين من الغناء أو بمطربين اثنين فقط، وهما محمد عبد الوهاب وفتحية أحمد. فنور الهدى أو ألكسندرا تعلقت في البداية بهذين الصوتين، وأصبح لديها لاحقا رغبة في أن تنتقل إلى القاهرة وبأن تغني أمام عبد الوهاب، وأيضا رغبة أخرى في التمثيل وأن تمثل أمام يوسف وهبي. إذن الميل لديها كان إلى الغناء العربي الأصيل، وهو ما يتمثل بما نعرفه القصيدة والموشح والدور.
من الأدوار التي كانت تميل إلى غنائها الدور المعروف، وأن يكن دور قديم جدا، يعني عمره أكثر من 100 سنة، لمحمد عثمان، واسمه أصل الغرام نظرة. نستمع قليلا إلى نموذج منه إن شاء الله. ظروف انتقالها إلى القاهرة، وهي الحلم بالنسبة إليها، تحققت وهي في حلب. كانت في حلب تقيم بعض الحفلات، بالتأكيد بمرافقة والدها، لأن الوالد حين وافق على أن تنتقل إلى الفن اشترط بشكل واضح أن يرافقها في كل جولاتها الفنية. هناك صودف أن فرقة يوسف وهبي ويوسف وهبي حضر إلى هناك مفتشا عن فنانات ناشئات مهيئات للعمل في السينما تمثيلا وغناء، وخصوصا في تلك الفترة أنه نشأ خلاف ما بينه وبين مخرج مصري هو مزراحي، وبالتالي بينه وبين الفنانة المصرية المعروفة ليلى مراد. تعرف إليها وأعجب بشخصيتها الفنية شكلا وصوتا، وتعاقد مع والدها على أن تسافر إلى هناك. سافرت، وكان العمل الأول الذي اشتركت فيه، والذي كان من الممكن أن تشترك فيه ليلى مراد، هو الفيلم الأول واسمه جوهرة. ويقال أنه في ذلك الزمان حين أصبح الفيلم جاهزا وعرض أمام الناس، كان الإعلان يقول أنه من أداء ليلى مراد، لأنهم كانوا قد يعني طبعوا ما يعرف عن الفيلم وأنشأوا كل شيء على أساس أنها ليلى مراد وليس نور الهدى، وحصل احتجاج قانوني وليلى مراد طالبت بالتعويض إلى ما هنالك. هناك تم اختيار الاسم الفني لألكسندرا وأصبحت نور الهدى. نجح الفيلم، كان ذلك سنة 43. هي في الأساس من مواليد 25 يعني، وبدأت الغناء وهي صغيرة، يعني في وهي في عمر ال10 سنوات، بدليل أنه كثيرا ما قرأت عنها في مجلة الإذاعة اللبنانية التي كانت تعرف آنذاك براديو الشرق. سنة 38 مجلة الإذاعة كان يكتبوا عن نور الهدى وكأنها مطربة معروفة سنة 38، مع أنها هي من مواليد سنة 25. إذن فيلم جوهرة كان سنة 43. نجح الفيلم، وتوالت الأفلام بعد ذلك إلى أن أصبحت 24 فيلما على مدى 10 سنين فقط. هلأ هي في هذه الفترة برز صوتها بشكل جيد، تعاون معها الملحنون الكبار محمد القصبجي، عبد الوهاب، فريد الأطرش، عزت الجاهلي، عبد العزيز محمود، فريد غصن. وفريد غصن هو ملحن لبناني كان يعمل في القاهرة. يعني معظم الفنانين الأساسيين في مصر لحنوا لها، ومعظم المخرجين أيضا الأساسيين تولوا إخراج أعمالها، وهي التي تولت البطولة أمام فنانين كبار سواء في التمثيل أو في الغناء. وأيضا شاركها البطولة الفنانات المصريات الكبيرات. بالتأكيد
نحن نتشارك في الرأي حول أن الفيلم المصري آنذاك لم يكن مبنيا على قصة كبيرة، على حوار واضح، يعني لم يكن يتمتع بمواصفات الفيلم السينمائي الذي نعرفه في الغرب. ما السبب أن الفيلم له دور واضح، وهو نقل القيمة الغنائية والتلحينية إلى المشاهد. يعني لم يكن المقصود الفيلم الغنائي، الفيلم التمثيلي بحد ذاته، إنما كان هو وسيلة. ولهذا السبب انتقل عبد الوهاب إلى أداء الأفلام الغنائية، اعتبارا من الوردة البيضاء سنة 33 وإلى ما بعده، وأيضا أم كلثوم، وأيضا فريد الأطرش، وأيضا رياض السنباطي جرب حظه مرة أو مرتين، مع أن هذه الأسماء الكبيرة يعني هي لا تصلح للتمثيل، وعبد الوهاب يعرف ذلك. عبد الوهاب في حركاته وفي تنقلاته يعني ينتقل بتأودة، يتكلم برزانة، يعني لا يصلح لأن يكون ممثلا، لكن كان الهدف هو نقل القيمة الغنائية والموسيقية إلى المشاهد عن طريق السينما، كل ذلك قبل ظهور عصر التلفزيون. إذن هي كانت تؤدي في الأفلام أغنيات مفردة، وكانت أيضا تؤدي حوارات غنائية مع الفنانين الذين كانت تغني إلى جانبهم. نستمع إلى حوارية صغيرة بينها وبين فريد الأطرش. ايه المطر؟ اعوذ بالله، معرفتك نحت مالكش حق، مالكش حق، أبكي وتضحك، باب وصل حق، أبكي وتضحك، باب وصل حق، قلبي الجرح من قولك وآه، حس الجرح من قولك لا، مالكش حق، مالكش حق. تسنى لها أن تؤدي مع عبد الوهاب فيلما واحدا هو لست ملاكا سنة 46، مع أن عبد الوهاب لحن لها في أكثر من فيلم من أفلامها العشرة كما ذكرت. وكما قلت لكم قبل قليل، يعني هي كان حلمها أن تغني أمام عبد الوهاب. كان من المنتظر أن تؤدي في الفيلم في لست ملاكا حواريتين محاورتين غنائيتين مع عبد الوهاب، وأن تؤدي بنفسها 3 أغنيات. من بين تلك الأغنيات شبكوني ونسيوني أوام هي الأغنية لها، بدليل أن المخرج قد وضع جملة تسبق ذلك يقولها عبد الوهاب، يقول للمشاهدين: يا بختكم باللي حتسمعوه من سعاد الليلة دي. سعاد هي نور الهدى في الفيلم. لكن خطر لعبد الوهاب بعد أن غنت يعني مقطعا صغيرا نور الهدى من الأغنية أن يكمل هو الأغنية، وكأن الأغنية له. يبدو أنه شعر بأن هذه الأغنية جميلة ويجب أن يغنيها هو، وهذه يعني أنانية كل فنان ليس عبد الوهاب فقط، فلجأ هو إلى غنائها، ونشأ شيء من العتاب بين الاثنين لاحقا. عانت نور الهدى كثيرا من مضايقات كما كانت تروي لي في مصر، وبالتأكيد يعني في الفن هناك صراع وهناك مضايقات، يعني وقد تكون هي عانت أكثر مما عانى غيرها، وإلا لما كانت شكت الأمر. عادت سنة 53 إلى بيروت، تضاءل عملها هناك، لكن أدت بعض الأغنيات لحن لها الفنانون في لبنان، وكان كتوفيق الباشا، نصيف عرموني، زكي نصيف، حليم الرومي. وأعدت هنا فيلما واحدا في لبنان هو الفيلم 25، وهذا الذي نشاهد هنا البوستر الذي يتعلق به لمن تشرق الشمس سنة 58. وأعدت للبي بي سي 3 مسلسلات غنائية، وأيضا 3 مسلسلات لتلفزيون لبنان.
المشكلة الكبيرة التي يعني وقفت حدا بوجهها هي ما حصل من أحداث لبنان في أواسط السبعينيات سنة 1975. تغير الفن، تغير وجه الوطن، تغيرت الشوارع، تغيرت الصور الجميلة التي شاهدناها قبل قليل. هذه المباني هدمت إلى ما هنالك، وأتى عصر آخر من كل شيء، سواء في الفن، في الإذاعات، وانتشرت الإذاعات، فأحست نور الهدى أن الأمر قد انتهى، وكان اعتزال مؤلم بالنسبة لها. وهذا الاعتزال عانى منه الكثيرون، وأنا شبهت الموضوع بما عانته أيضا نفسها ليلى مراد. ليلى مراد اعتزلت فترة طويلة ولم يكن هناك من سبب إلا الأسباب الشخصية. أحيانا يحصل الاعتزال لأسباب المنافسة، كما رأينا قبل قليل من الزملاء المحاضرين صورة نعيمة المصرية ولا ما هنالك. مثلا نعيمة المصرية اعتزلت بحكم الصراع مع أم كلثوم، ظهور أم كلثوم. منيرة المهدية اعتزلت لهذا السبب أيضا. صالح عبد الحي، زكي مراد اعتزلا حين ظهر عبد الوهاب. نور الهدى اعتزلت حين أتت هذه الموجة الجديدة من الغناء، وهي متعصبة كثيرا للغناء التقليدي القديم، ولو تيسر لها أن تغني الدور الموشح والقصيدة لاقتصرت في غنائها على ذلك، لكنها تنفست قليلا واستعادت شيئا من معنوياتها سنة 93 حين تم تكريمها في باريس من قبل مؤسسات ثقافية عديدة، بالبداية وزارة الثقافة الفرنسية، ووزارة الثقافة اللبنانية، ومعهد العالم العربي، ومؤسسة الحوار ما بين الثقافات. وكان تكريم جميل، يعني استعادت معه نور الهدى شيئا من معنوياتها وكرامتها. وشكرا. شكرا أستاذ أسعد. البوستر هذا بوستر حقيقي يعني، طبعاً. مش نسخة. أوكي. هذا يعني أكبر مثال على الأرشفة الحية. يعني هذا يعني أكيد العلاقة ما بين الموسيقى والفيلم ودور الفيلم في نشر المواد الموسيقية هذيك الفترة، يعني كان لعب دور مهم جدا. هو نشكر هنا الصديق باسل على إحضاره، ويا ريته لو أحب إنه يقول لنا من وين جاب البوستر. من عبودي. طيب شكرا. يمكن هذا راح نناقش فيه شوي فيما بعد. ننتقل إلى أخي نادر من فلسطين المحتلة الصامدة. شكرا. انتقل انا عشان لا أنا وياك. خليك بس بدك تشتغل بصفي. تعال أنت ترحل لي. اوكي. مع صورة صورة وصوت. بطمنكم انه تعرف على الفلاش الكمبيوتر. مساء الخير. يعطيكم العافية على هذا النهار الطويل والممتع. بشكر المنظمي هذا اللقاء الجيد واللي بدي احكي عنه بعد شوي. واشكر صديقي باسل قاسم، المجنون الثاني، مجنون ليلى بين قوسين الموسيقى والأرشفة. وأعترف أنه كل ما هبطت عزيمة الواحد وهو يبحث عن الموسيقى في هذا الحقل، ومتابعة وملاحقة الأسماء والقطع الموسيقية والصور، أحيانا مبرر للإنسان أنه يتعب بملء لأسباب عديدة، من قلة التمويل، قلة الحركة. ولكن لما بيلتقي مع آخرين مثل باسل قاسم، مثل بشار وأغلبكم طبعا، تعاد له عزيمته من جديد. فهذا واحد أعتقد من فوائد هذا اللقاء المهم.
كمان أرجو أنه تغفروا لي العاطفة الزائدة وحبي للمشروع اللي بدي أحكي عنه. بفضل أبدأ بهذا المقطع. هذا تسجيل لإذاعة القدس عام 1936 بصوت مذيع فلسطيني اسمه عصام حماد، طبعا توفى الله يرحمه. كان هذا التسجيل الأصلي طبعا. طبعا أحكي عن ليش إحنا تورطنا أو دخلنا في هذا المعترك الجميل. أنا خلفيتي بشتغل في الفنون الشعبية أساساً، وجمع الفولكلور والموسيقى الفولكلورية، ومرورا بتجربتي مع الأخت إيمان ومركز الفن الشعبي وفرق الفنون الأدائية على تنوعها. ثم انضميت إلى وزارة الثقافة. خلال عملنا بوزارة الثقافة من 94 لل 2000 وشوي، كان كل ما بدنا نرشح فرقة موسيقى كلاسيكية عربية من فلسطين إلى الخارج نواجه مشكلة. ما في أرشيف موسيقي كلاسيكي في فلسطين. فعملنا دراسة عن الموسيقى الكلاسيكية في فلسطين، وأقصد الموسيقى العربية، لنجد أنه الفن الإذاعي الفلسطيني قبل عام 1948 كان هو متطور جدا، كان يشكل منطقة جذب لعديد من الموسيقيين والمطربين والشعراء من فلسطين ومن دول الطوق، إنجاز التعبير، لبنان، سوريا، العراق، مصر. حتى أن عديد من الأغاني المعروفة حاليا لعبد الوهاب وآخرين كانت سجلت لحساب إذاعات في فلسطين، في يافا لإذاعة الشرق الأدنى، أو لإذاعة هنا القدس اللي كان عصام حماد مذيع فيها. فصار في ضرورة إنه نرمم هذا الأرشيف الموسيقي في فلسطين. وأنا موظف في الوزارة، وهون مش مضطر إن الواحد يهاجم يعني على تقصير المؤسسة الرسمية في العالم العربي كله. وأنا كنت مدير عام الفنون بوزارة الثقافة. أول ملف الحقت فيه الوزراء المتتابعين هو ضرورة جمع الأرشيف الموسيقي في فلسطين، باعتبار أنه الأرشيف الموسيقي أو الموسيقى في فلسطين تعرضت إلى نكبة مشابهة لنكبة الشعب الفلسطيني. فالطاقم اللي كان يشتغل في إذاعة الشرق الأدنى وإذاعة القدس عام 1948 حمل نص موال ونص جملة موسيقية ونصف موشح، وذهب إلى المنافي إما في سوريا أو في لبنان. والبعض بتصور بعرف أسماء عديدة من محمد غازي ويحيى اللبابيدي ورياض البندك ويحيى السعودي وروح الخماش وعبود عبد العال، والأسماء كثيرة خرجت من القدس ويافا إلى المنافي، سواء في الدول العربية أو في العالم. لكن للأسف كانت الردود دائما أنه هذا مش أولوية العمل. فهذا الحب اللي بحكي عنه، تركت وزارة الثقافة لألحق بهذا الحلم وأبدأ بجمع الموسيقى في فلسطين. من قبيل المصادفة أول اسم كان بالمواجهة اللي هو الفنان الراحل روح الخماش، هو ابن مدينة نابلس، مواليد عام 1923. التقى أم كلثوم، عبد الوهاب، سامي الشوا في فلسطين في الربع الثاني من القرن الماضي، تباعا في 33 34 36. أرسل لدراسة الموسيقى شأن موسيقيين آخرين مثل حليم الرومي ويحيى اللبابيدي ويحيى السعودي إلى معهد فؤاد الأول عام 38 إلى مصر. درسوا النوت الموسيقية، وهذا يؤشر على مدى الاهتمام بالموسيقى المحترفة في فلسطين في ذلك الوقت. عام 1948 هاجر إلى العراق، وبقي في العراق
طبعا استكمل دوره الموسيقي، ساهم في العديد من بتصور أخي خيام مطل على هذا الملف جيدا. ساهم في إنشاء الفرقة المسائية، فرق الأناشيد، في تأسيس قسم الموشحات في معهد الفنون الجميلة. لدينا تسجيلات لا يسمح الوقت في أنه أعرضها، في برومو قصير حوالي 4 دقائق بشهادات موسيقيين عراقيين مجايلين أو من جيل روح الخماش مثل غانم حداد، أو من طلابه مثل الأستاذ حبيب ظاهر عباس أو نصير شمع. الجملة المختصرة لكل هذا أنه لا يوجد في العراق موسيقي واحد لم يستفيد من روح الخماش. روح الخماش لم يكن معروفا أبدا في فلسطين. هذا الانقطاع واللي يبدو أنه كان لازم أحكي عنه، أنه هذا الموال وهذه الأغنية وهذا الموشح اللي كان في فلسطين من بداية القرن الماضي وحتى 48، هذا الانفجار الضخم، هذه النكبة الجائرة التي ألمت بالفلسطينيين، شتتت هذه الموسيقى إلى كل دول العالم. بالتالي حملوا هذا الحلم واستكملوا طريقهم في دول الطوق. أصبح لزاما علينا ولو متأخرا أن نعيد هذه الموسيقى وهذه المؤلفات إلى الوطن. إذا مش قادرين سياسيا أو عسكريا نعيد الأشخاص أنفسهم، وطبعا أغلبهم توفوا. بدأنا بالبحث على روح الخماش فاكتشفنا عفوا النكبة الثانية التي ألمت بالعراق. عندما بحثنا عن روح الخماش ووصلنا بعض القطع القصيرة، بعض النوت، بعض فعملنا اتصالات مع أصدقاء، عملية طويلة ومعقدة إلى وصلنا إلى بعض التلاميذ في العراق لنكتشف أنه أيضا التراث الموسيقي العراقي كما أسلف أخي خيام حرق ودمر وسرق ونهب أو هرب إلى خارج العراق. فأصبحت الموسيقى الفلسطينية تحت أثر نكبتين. إلا أنه هذا الحب اللي أنا بحكي عنه خلانا نستكمل طريقنا، وطلبنا من بعض الطلاب الفنان الخماش بأنهم يسجلوا لنا جايد. الموشح اللي عندنا اسمه نستكمل نوتو، من مين بيعرفها، سواء في الموصل، في البصرة، في سوريا. واضطرينا للسفر من سوريا إلى لبنان، إلى مصر، إلى الأردن أكثر من مرة لتجميع ما يكفي لإنتاج على الأقل 10 ألبومات لروح الخماش في كافة قوالب وحقول الموسيقى، من موشح وموسيقى صوفية، من أناشيد، من قطع آلية، من أناشيد قومية. وأنتجنا الألبوم الأول، أعدنا إنتاج الألبوم الأول للفنان الخماش بهذه السلسلة، وأسميناها هنا القدس، تيمنا واعتزازا بدور أول إذاعة فلسطينية في القدس عام 1936. طبعا بما أنه بنحكي عن الأرشيف، وبما أنه أنا خلفيتي كانت بالفنون الأدائية، بالفنون الشعبية، كنا نجمع الدلعونة وزريف الطول ونترجمها على المسرح رقصا وغناء بمصاحبة الآلات أو التخت العربي أو الآلات التقليدية. عندما دخلنا بالموسيقى الكلاسيكية فكرنا في الموضوع ما هي أفضل طريقة، بالإضافة إلى أهمية الأرشفة الرقمية وجمع المواد ووضعها على الرفوف. أهم طريقة للفلسطينيين بالأرشفة فكرنا أنه أفضل طريقة هي إعادة زراعتها في ذهن وذائقة الجمهور الفلسطيني، ليتم تبنيها من الجمهور، من الجيل الحالي اللي ما بيعرف شيء عن الموسيقيين الرواد، توفيرها كنوت موسيقية، كأوديو فايلز أو ملفات صوتية لفرق الموسيقى اللي بدأت تكثر في فلسطين بعد تأسيس معهد إدوارد سعيد والكمانجاتي وبعض معاهد الموسيقى الأخرى. طبعا هذا تطلب منا أنه توفر عنا مادة من أكثر من مصدر، فيها صور، فيها نوت موسيقية، فيها مقابلات شفوية، مقابلات أجريناها ميدانيا مع بعض الموسيقيين. أختصر، ضايل لي 10 دقائق. أغني طيب؟ كنت عشان ما أطيل عليكم، أنا كنت مفكر أن أشغل الصور وأحكي، بس ما بدي أصادر حق الجميع بأنه
يستمع برضه ويشاهد بعض الصور. أنا طبعا ما كان في لي مداخلة مدرجة على البرنامج، فخسرت بعض المداخلات في الصباح لأحضر بعض المادة سريعا قد ما قدرت، لأنه إذا طولتوا روحكم علي تحت أي شعار ممكن تقعدوا 3 أيام تسمعوني وأنا بحكي بس عن هنا القدس وعن دور فنانين هنا القدس في المشهد الموسيقي العربي. فبدي أشغل إذا شفت منيح. هاي المجلة اللي كانت تصدر لإذاعة هنا القدس من ال 36 لل 48. جرت العادة في كل الإذاعات العربية أنه يكون في مجلة مرافقة تشتمل على كافة برامج الإذاعة بتنوعها بالساعة وبالدقيقة. لحسن حظي بحكم صداقتي مع أخي باسل، امبارح بالضبط حصلت على ثروة إلها علاقة ببرامج إذاعة هنا القدس. أخذت صورة من مجلة راديو المصري، اللي كان الراديو المصري كان يضمن في كل أعداده من 36 لل 48 برامج إذاعة القدس في فلسطين. فاللوحة هاي طبعا مجلة اللي لحد الآن ما عندناش ولا عدد منها ونبحث عنها. هاي استوديوهات إذاعة القدس في الثلاثينات القرن الماضي. هاي المجلة اللي أنا بحكي عنها، ما بعرف إذا ببين الخط بشكل واضح. الأحد 4 تشرين سنة 1936 على 5:30 كذا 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 أنا بدي أوصل على 7:30 إلا 5 حفلة غنائية يحيى السعودي وفرقة استوديو الإذاعة برئاسة جميل عويس. هذا بالنسبة لي كان مفرح جدا، لأنه الألبوم الثاني اللي بنشتغل عليه ليحيى السعودي. على الشمال في الأربعاء 7 تشرين في على 6:15 حفلة غنائية روح الخماش وفرقة استوديو الإذاعة. روح الخماش في ذلك الحين كان عمره 16 سنة، بالتالي بعد حوالي 70 سنة إحنا الآن أصبح في عنا ألبوم غنائي موشحات لروح الخماش. بعد ما سجلناه انتقلنا للمستوى الثاني من البرنامج، لأنه يعني غفلت إني أحكي في 3 مستويات. البرنامج باعتباره برنامج هي مستوى الجمع والأرشفة والتنقيح والترقيم والتحويل إلى ديجيتال. المستوى الثاني إعادة إنتاج ما تيسر إذا مش مسجل سابقا. المستوى الثالث واللي بنعتبره هو الأهم اللي هو الترويج، اللي هي تنظيم حملات متلاحقة متراكمة لفعلا زرعه في ذهن وذائقة الجمهور الفلسطيني. حتى الآن هذه الأسطوانة عرضناها 7 مرات، ترشيحة، عكا، ناصرة، حيفا، القدس، نابلس، رام الله. آخر حفلة كانت في رام الله يوم السبت الماضي، بتصور إخوتي وزملائي اللي أجوا من فلسطين حضروها. سنقوم ببث هالليلة على تلفزيون فلسطين الساعة 11. هاي دعاية طبعا تقدروا. ستبث الأمسية كاملة. هذا تخت أو مجموعة من الموسيقيين في ثلاثينات القرن الماضي. هذا الطاقم كان مدير الإذاعة عجاج نواهض، بتصور معروف تماما في لبنان. طبعا احنا بالترويج بنراعي انه لازم يكون فيش صوت. طيب بشغلها من محل ثاني. هاي لقطة 1.5 دقيقة، أحد البروفات لفرق الشباب. ما استنينا إنه جيلي بس اللي بيطرب على الموشحات، يجب نؤمن إنه الأذن صناعة، بالتالي يجب إتاحة الفرصة للجيل الشاب حتى للأطفال للتعرف على المؤلفات الموسيقية اللي عم ننتجها. فهاي بروفا لأحد الفرق العاملة في نواه.
بالكم أنا بهمش طولوا بالكم علي. إيش صوت؟ هين. فيش صوت. اوكي أوكي بس مش مشكلة. لانه هون في هاي صوت بعرفش زي. إحدى الفرق اللي بتشتغل على نفس البرنامج. طبعا السبع عروض اشترك فيه 3 فرق من الداخل 48 من 67 من مؤسسة نوا. نرجع لهون إذا اشتغل هو 4 دقائق. هاي مجموعة من الناس العاديين في لقاء شهري كمان بتمرنوا على غناء نفس الأسطوانة. هنا شباب جامعات على نفس الأسطوانة، هدول أطفال. كل هذا بيتم في نوا. هاي الأمسية تاعت يوم السبت عشان نقيس الأثر، ردة فعل الناس، وين ممكن نتحرك، شو الخطوة الثانية، كيف ممكن نتعامل معهم. سجلنا مقابلات للجمهور اللي طلع من قاعة العرض يوم السبت. أنا لحد هان بتصور بكفي وبترككم دقيقتين ونص مع بعض آراء جمهور الأمسية. طبعا هاي الموسيقى للخماش هي اللي عرضت يوم السبت. هو في صوت، في حكي يعني، في كلام، بس مش عارف ليش طالع بس ليش الموسيقى بيطلعش؟ هون. هاي رقابة. بس كيف يتم انتقاء بعض الأصوات؟ شانل اوت شانل. فينا ناخذ الشانل الثاني اذا واصل عندك، لانه لا على شغلناه الكمبيوتر قبل كان كان شغال. في بده يكون على الشانل بس الكلام الحكي. مش مهم، انا بحكي لكم شو اللي قالوه. أوكي طيب شكرا. شكرا نادر. يعني هاي طبعا مثالين من الاستاذ اسعد. خليك ومن الأستاذ أسعد والأستاذ نادر عن كيفية الحفاظ على التراث أو الإرث الموسيقي بشكلين مختلفين. هلأ يصعب أنه ألاقي الجسر لدافيد، لأنه دافيد موضوعه كليا مختلف، ولكن دافيد your floor. Oui, merci. Je voudrais remercier d'abord Georges et le Centre arabe d'architecture ou pour l'architecture de cette invitation à cette journée qui pour moi est très impressionnante. Qui pour moi témoigne d'une énergie dans tous les projets que vous avez présentés, d'une urgence aussi qui sont toutes les deux très, très frappantes pour moi en arrivant de l'Europe fatiguée, où nous menons des choses déjà depuis longtemps. Je suis frappé par la clarté des objectifs politiques que beaucoup d'entre vous ont énoncés comme point de départ ou but à vos projets divers.
donc, voilà, c'était pour remercier de m'avoir donné l'occasion d'apercevoir cela. Moi, je vais parler d'archives, d'architecture, revenir un peu à des choses qui ont été évoquées ce matin. Puisque nous sommes aussi généreusement reçus, soutenus, financés par la Fondation Heinrich Böll, je vais évoquer les archives de Heinrich Böll comme une petite parabole de la précarité des archives. Heinrich Böll était un écrivain allemand qui vivait à Cologne, un des endroits les plus riches et les plus sûrs, sécurisés du monde. Et en 2008, sa famille a donné ses archives aux archives municipales de Cologne, l'un des centres d'archives municipaux les plus riches et les plus sécurisés du monde. En mars 2009, à la suite d'un problème avec un chantier du métro qui se déroulait dans la rue, le bâtiment tout à fait aux normes de conservation en béton armé assez récent des archives municipales s'est écroulé. Les archives de Heinrich Böll, qui étaient là depuis quelques semaines, à la satisfaction de sa famille et qui était satisfaite de savoir qu'elles étaient en sécurité, se sont retrouvées dans les décombres avec toutes les archives médiévales récentes de la ville de Cologne. Juste, voilà, même au cœur de l'Europe la plus tranquille, ce qui peut arriver à des archives. Alors, tous les projets que vous avez évoqués aujourd'hui sont dans une situation de précarité certainement beaucoup plus évidente que celle de la ville de Cologne avant cet événement. Je vais donc parler des archives d'architecture qu'on évoque et de questions liées à leur conservation matérielle. Les archives d'architecture posent un certain nombre de problèmes spécifiques et généralement on fait allusion à des problématiques liées au grand format, au format exceptionnel, les dessins, les plans, les maquettes, les objets tridimensionnels. Aujourd'hui, en plus, avec l'apparition d'archives informatiques et la possibilité de dématérialiser les archives, je reviendrai là-dessus à la fin, on en a déjà beaucoup parlé aujourd'hui, l'éventail des éléments à conserver s'accroît encore sensiblement, tout en fournissant dans une certaine mesure des solutions nouvelles. Mais avant tout, avant d'être des archives spécifiques, les archives d'architecture sont des archives, avec les problèmes normaux de toutes les archives. Le problème peut-être numéro 1, et j'ai essayé de ne pas me concentrer là-dessus parce que c'est celui qui m'angoisse le plus, j'ai essayé de parler d'autres choses aussi, c'est le volume qui s'accroît constamment. La variété des supports, la variété des contenants, la nécessité de les communiquer au public, impérieuse nécessité, et la conservation à long terme sont plein de questions qui se croisent. Parler ici de l'expérience française, c'est sans doute intéressant parce que nous disposons du recul du temps, un certain recul, une assez bonne infrastructure, et on s'appuie sur un métier des archives qui est développé depuis 2 siècles à peu près. D'autres pays pourraient faire l'objet de présentations analogues et on est sans doute dans un rythme, une temporalité très différente de celle que vous avez ici, par exemple, à Beyrouth. Je vous propose donc un panorama sur les archives d'architecture et les problèmes qu'elles posent en insistant sur les aspects matériels et notamment à très grands traits ce qui concerne leur conservation. J'ai quelques images du centre d'archives essentiellement. Ouais. C'est où, c'est là? Oui. Donc je vais surtout parler de l'expérience du centre d'archives d'architecture du XXe siècle, dont je suis le responsable. Alors le XXe siècle, c'est dans le sens où Bernard Toulier nous l'a présenté ce matin, ce XXe siècle qui commence avant et qui n'est pas terminé. Ce centre d'archives collecte des archives, continue à collecter des archives d'architectes vivants aujourd'hui, mais le principe c'est de collecter des archives d'agences qui ne travaillent plus. Donc c'est quand même beaucoup des archives du XXe siècle véritablement que nous avons en charge. Ce centre a été créé pour recueillir les archives de praticiens de l'architecture et des domaines voisins, c'est-à-dire les architectes, les ingénieurs, les urbanistes, les paysagistes, les entreprises de construction et d'autres métiers. Ce sont dans tous les cas des archives qui à l'origine sont privées, produites par des personnes ou des sociétés privées.
À ce titre, ces archives ne sont pas couvertes par la loi française sur les archives, qui dit que toutes les archives publiques doivent être prises en charge par des institutions publiques au bout d'un certain temps. Les personnes privées n'ont souvent aucune perspective pour donner leurs archives, pour les pérenniser. C'est justement ce qui a été développé dans les années 80 par ce centre d'archives créé par une institution qui venait d'être créée, l'Institut français d'architecture. L'Institut français d'architecture a été créé en 1980 pour diffuser l'architecture contemporaine et pour réanimer un dialogue entre la société et l'architecture, un dialogue qui s'était rompu s'il n'avait jamais existé. L'architecture s'était disqualifiée au cours de l'époque de la croissance, l'époque qu'on appelle en France les 30 glorieuses, les années 50, 60, 70, où l'architecture moderne avait pris l'échelle un peu hors d'échelle, hors du tissu urbain qu'on connaît bien. Et l'IFA a mené, l'Institut français d'architecture a mené de front deux stratégies. D'une part, montrer l'architecture contemporaine, française et étrangère, celle qui était vraiment en train de se faire, et d'autre part, montrer toute la richesse de l'architecture du XXe siècle, de tout ce XXe siècle. C'était l'époque du postmodernisme, et l'IFA a beaucoup montré les architectes post- et anti-modernes, enfin tous ceux qui n'étaient pas dans le mouvement moderne majoritaire à un certain moment. Mais comment montrer de l'architecture? Les matériaux à exposer faisaient défaut, et c'est pour ça que l'IFA a commencé à collecter des archives, pour pouvoir montrer, et pour pouvoir faire un discours pédagogique à partir de cette mise en valeur. D'où la naissance de ce centre d'archives d'architecture, qui, entre-temps, a été rattaché à une institution plus importante, la Cité de l'architecture et du patrimoine, qui occupe une moitié du palais de Chaillot à Paris, face à la Tour Eiffel. À l'époque, donc au début, dans les années 80, les fonds d'archives étaient nombreux chez les architectes et chez des héritiers des architectes, parfois des héritiers un peu éloignés. On pouvait acquérir toutes ces archives facilement, il n'y avait, gratuitement bien sûr, c'est toujours le cas, et il n'y avait pas du tout de concurrence entre institutions. Il n'y en a toujours pas beaucoup. C'est donc une collection orientée avec un objectif clair qui a été lancé au début, un objectif politique dans une certaine mesure. Peut-il en être autrement? Je pense que non. L'objectif était à la fois de faire connaître le patrimoine du XXe siècle pour permettre de l'étudier afin de le protéger, mais il s'agissait aussi de faire émerger, et ça c'est intéressant, un bon patrimoine par opposition à un mauvais patrimoine. L'Institut français d'architecture faisait des choix très clairs. L'IFA ne s'intéressait pas ou même rejetait explicitement à certains types de patrimoine, en gros ce qui se passait après 1950. Depuis les années 80, ce mauvais patrimoine, à son tour, a été l'objet d'une réévaluation, ce que Bernard nous a bien rappelé ce matin à propos des grands ensembles. Ce processus complexe qu'on a appelé la patrimonialisation, enfin qu'on appelle toujours et qui est toujours en cours, et auquel finalement l'IFA a contribué amplement. Il existait déjà en France quelques archives d'architectes collectées par des institutions comme les Archives nationales, mais très peu. Ensuite, les choses se sont accélérées dès qu'on a commencé à collecter dans des locaux que vous apercevez là. Il existe en France aujourd'hui au moins 1000 fonds d'archives d'architectes qui sont dans des institutions publiques. Sauf rares exceptions, ce sont des architectes français, mais ils ont pu travailler dans le monde entier, et il est à souligner qu'ils ont beaucoup travaillé dans tout le bassin méditerranéen, entre autres au Liban, mais dans beaucoup d'autres pays, pour des raisons très diverses, en particulier liées à l'histoire coloniale, bon, mais pas uniquement. Et en tout cas, le monde méditerranéen est beaucoup plus représenté que le reste du monde dans nos archives. Alors, que sont les archives des architectes? Prendre les archives d'un architecte pour les mettre dans un lieu de conservation, ça signifie quoi exactement? En principe, c'est prendre tout ce qu'il a conservé de tout ce qu'il a produit au cours de sa carrière.
donc ça constitue son fonds d'archives. Ça représente des volumes considérables, on ne garde pas toujours tout. Un architecte a pu travailler à plusieurs centaines d'affaires qui parfois étaient de vrais sujets de recherche pour lui, parfois étaient des affaires alimentaires avec une moindre participation, un moindre investissement intellectuel de sa part. Au cours du développement, au cours de sa vie, au cours de sa carrière, une agence d'architecture change souvent d'adresse, déménage. Au cours des déménagements, jette des archives. Donc, ce qui reste à la fin, lorsqu'un architecte ferme son agence, ne correspond pas toujours à la totalité de ce qu'il a produit. Il est tout à fait courant qu'un fonds d'archives ne représente que la dernière partie d'une carrière, ce qui pose un certain problème parce que souvent les historiens de l'architecture s'intéressent au début de la carrière des architectes. Il y a des éléments qu'on laisse volontiers de côté, qui sont la bibliothèque, les revues et les livres qu'il a collectés, la documentation professionnelle, les échantillons de matériaux, la comptabilité, les dossiers de personnel. Tout ça, c'est des éléments qu'on ne prend pas couramment dans les archives. Il y a aussi des choses qui sont un peu en marge des archives de projets, dessins, peinture, écriture, archives d'enseignement sont des choses que souvent l'architecte ou l'archiviste, pour diverses raisons, laisse de côté. Si on essaye de voir les différentes typologies qu'il peut y avoir dans les archives d'un architecte, très très grossièrement, je vais parler essentiellement des dossiers d'affaires, sachant qu'il y a aussi des archives de formation, des archives qui ont un rapport avec d'autres aspects de la carrière, mais les archives d'affaires, c'est-à-dire les archives des différents projets. Les dossiers d'affaires constituent en principe l'essentiel d'un fonds d'archives. Ils contiennent des documents témoignant de la conception, de l'idée première, puis des documents témoignant de l'affinement progressif du projet, c'est-à-dire les différentes phases de dessin de plus en plus détaillés et précis des projets, puis des documents relatifs à la phase de construction, des relations avec les entreprises par exemple, et enfin des documents moins nombreux relatifs aux édifices terminés et à ce qui fait suite à l'achèvement, la publicité autour des édifices, les litiges avec les propriétaires ou avec les entreprises. On peut donc en principe dans un dossier d'affaires reconstituer toute l'histoire d'un bâtiment depuis la toute première idée jusqu'à son entrée dans la vie active de ce bâtiment. Bien sûr, selon la taille, l'importance et aussi l'époque d'un édifice, ça peut se réduire à très peu de choses, parfois une seule planche, un seul dessin, ou alors occuper des rayonnages entiers, parfois des pièces entières pour un seul projet. Si maintenant on essaye d'observer les différentes catégories matérielles qui se trouvent dans les archives d'un architecte, en excluant pour commencer les documents issus de l'informatique, dont je dirai 2 mots à la fin. On doit d'abord distinguer 2 catégories principales, les plans originaux et les dossiers boîtes d'archives. Les plans originaux sont dessinés en général sur calque ou sur papier, sont conservés à plat ou roulés en rouleau. En réalité, dans ces catégories qu'on appelle plans originaux, il n'y a pas que des originaux, il y a aussi des copies, surtout à partir des années 50, où on commence à multiplier les procédés de copie et de copie de copie, à partir desquels on fait des tirages de plans sur papier. Ce qui introduit l'un des sujets récurrents pour les archives des architectes et pour les archives en général, le problème des doubles et la tentation de sélectionner un exemplaire à conserver plutôt que d'autres. Un problème très intéressant, fascinant, mais relativement insoluble. On pourrait gagner beaucoup de place en consacrant beaucoup de temps à cette question au cours du traitement. Et généralement, on renonce à le faire et on garde tout. Les dossiers contiennent les dossiers, donc pas la partie des plans roulés, mais la partie des dossiers en boîte d'archives, contiennent beaucoup de pièces écrites, mais aussi beaucoup de documents dessinés. Dans les pièces écrites se trouve la correspondance entre l'architecte, le client, les services de contrôle, les services administratifs, les entreprises, les artistes, les décorateurs. Toute une grande typologie de correspondances diverses.
Mais on y trouve aussi les descriptions écrites des projets, les devis, les cahiers des charges qui, pour certains usages, pour certains chercheurs en histoire de l'architecture, sont encore plus importants que les plans, pour les restaurateurs notamment. Et on y trouve aussi les programmes des concours, les éléments relatifs au contexte de chaque projet, ce qui est aussi très important. On peut aussi y trouver de la documentation rassemblée par l'architecte en vue de la conception. Les mêmes dossiers qui sont rangés dans des boîtes d'archives peuvent aussi contenir des documents graphiques, et ce seront soit des dessins de conception de petit format, rangés dans les dossiers parce qu'ils sont petits, sur calque fin ou sur papier, souvent des esquisses à main levée, souvent des beaux dessins d'ailleurs, soit des tirages de plans à partir des années 50 en particulier, pliés au format des dossiers. Et ces tirages de plans constituent aussi des séries de doubles par rapport aux dessins roulés et multiplient les exemplaires en double. Il est important de souligner que dans ces archives des architectes, on trouve des dossiers, des documents qu'on ne retrouvera nulle part ailleurs, même si les archives publiques sont très bien conservées, ce qui n'est pas le cas en général, même en France, même dans les pays qui ont une bonne tradition archivistique. On ne trouvera dans les archives administratives, ni dans celles du client, si jamais on peut y accéder, les archives de conception, c'est-à-dire les croquis, les esquisses, les premières idées. On ne trouvera pas non plus les archives des projets qui ne dépassent pas le stade de la conception, et en particulier les projets théoriques, les projets de concours non lauréats, les projets que le client a acceptés mais qui pour une raison économique ou autre ne sont finalement pas construits. Tout à l'heure, Mohamed El-Shahed nous a montré à propos du Caire combien la presse peut être une source importante complémentaire par rapport à ces archives, mais en dehors de ça, vraiment les archives des architectes ont un rôle très important à jouer. Alors bon, je dois terminer déjà, c'est ça. Donc je ne vous ai pas montré beaucoup d'images. D'une manière qui est correcte, mais pas très fine, pas du tout muséographique, très éloigné de ce que fait le musée d'Orsay, par exemple, avec ses archives d'architecture. Vous avez besoin, pour les archives des architectes, d'avoir des étagères très profondes pour mettre des boîtes très profondes, des meubles à plans dans lesquels les archives sont conservées dans des pochettes en polyester. C'est vraiment le minimum de la conservation des dessins à plat. Les dessins à plat sont soit des dessins qui étaient roulés et qu'on a déroulés au cours du traitement, soit des dessins, surtout avant la Seconde Guerre mondiale, que les architectes conservaient à plat, uniquement à plat. Quand les dessins sont moins grands qu'un tiroir, il faut les conserver dans des boîtes plates, mais de préférence dans des boîtes et pas dans des tiroirs. Il faut chercher des procédés qui permettent de ne pas abîmer les documents lorsqu'on les manipule, lorsqu'on les sort et qu'on les réintègre. Et il vaut mieux conserver les dessins roulés dans des boîtes que dans des tubes. Tout ça, c'est des solutions relativement simples à mettre en place. Je voulais aussi signaler qu'il y a un gros travail entre recevoir des archives, les conserver matériellement et les communiquer au public, un gros travail de classement qui se traduit dans notre centre d'archives par des inventaires accessibles en base de données. La base de données est accessible en ligne sur Internet, sur ce site qui s'appelle Archiwebture, qui est aussi largement illustré par aujourd'hui à peu près 20 000 images. Ces 20 000 images constituent une très très petite sélection de documents graphiques provenant des archives. Des documents graphiques dans ces archives, il y en a plusieurs millions probablement. Ils sont numérisés de manière extrêmement sélective lorsqu'on a besoin ou qu'on souhaite pour une raison quelconque numériser un document. Et seule une partie des documents numérisés sont à leur tour mis en ligne, soit d'abord pour des questions d'intérêt et pour des questions de droit d'auteur. On est obligé de faire des choix parfois regrettables mais inévitables.
Et donc, il faut bien avoir en tête que la numérisation ne constitue pour nous qu'un moyen d'illustrer et de donner une espèce d'idée à distance, mais certainement pas de nous donner une solution pour la conservation des archives. Est-ce que j'ai encore une minute pour juste évoquer les archives numériques, la question des archives reçues, enfin créées par les architectes sous forme numérique. Donc oui, je voulais juste rappeler là que nous avons une petite salle de lecture. Et voilà, nous commençons tout juste à recevoir des archives que les architectes ont créées numériquement, c'est-à-dire des archives informatiques natives. Il y a 5 ans, enfin quand je dis nous commençons tout juste, on avait déjà commencé il y a 5 ans, puisqu'il y a 5 ans, nous avons fait un colloque après un travail européen dont les actes ont été publiés. Voici la couverture des actes. Nous n'avons pas été beaucoup plus loin jusqu'à aujourd'hui, c'est-à-dire commencer à réfléchir à la manière dont on pourrait pérenniser les archives ainsi reçues et les décrire. La première conclusion que nous avons eue, c'est que ce sera aussi long de décrire des archives informatiques que de décrire des archives sur papier, c'est-à-dire que pour un fonds d'archives d'un architecte, ça pourra prendre 1 an, 2 ans, c'est un très long processus, et que pour l'instant, ça se rajoute au traitement sur les archives papier, puisque les architectes continuent à produire parallèlement les 2 formats. Voilà, donc je termine là-dessus. Merci beaucoup. شكرا دافيد. يعني أنا دائما أبهر بالناس اللي بيشتغلوا في شغف وفي حب وفي عطاء كبير لعملهم. صحيح أنه موضوعك مختلف كليا عن موضوع الأستاذ أسعد والأستاذ نادر، ولكن دائما أنا بنظر إلى الأرشيف من منظور التالي، أنه هناك أرشيف يخدم أهداف تجارية، هناك أرشيف يخدم أهداف علمية طبية، مثلا هناك أرشيف يخدم أهداف ثقافية. هذا اللي احنا بنحكي، هذا ما يوحدكم انتم الثلاثة. يعني صحيح في 3 مجالات مختلفات، ولكن ما يوحدكم هو الأرشيف في اتجاه الحفاظ على الثقافة الوطنية اللي هي ملك الوطن وملك الشعب. يعني دائما بنظر انه في 3 عوامل أو 3 عناصر للأرشيف لبناء أرشيف ناجح. العنصر الأول هي المضمون أو المادة، وهون نحصل على المادة سواء في مجال الهندسة المعمارية أو مجال الموسيقى. عادة يعني صعب الواحد يحصل عليها، ولكن إذا حصل عليها عادة ما بتكلفش مصاري. العنصر الثاني هو الأداء، يعني طريقة التعامل مع المادة هاي. يعني هل يعني أنتم الثلاثة تتعاملون مع المادة بشكل يعني زي ما بنقول بالعربي بقلب ورب، يعني الواحد بيعطي كل عاطفته في هذه المادة وكل مصداقيته. هذا العنصر الثاني. العنصر الثالث هو الجانب التقني المتوفر، الحفاظ على هذه المواد. يعني وقت أشوف الصور كيف تحط الكرتونات وتحط الصور والمخططات، أو مثلا تحويل المادة من أشرطة إلى فايلات رقمية، هذا الجزء هو الأكثر مكلف، يعني الأكثر تكلفة. وأنا بعرف هذا كواحد من اللي بيشتغلوا في أكبر أرشيف موسيقي في العالم. فالسؤالي لكم انتم الثلاثه، يعني يا ريت تعطوني دقيقتين كل واحد، كيف بتمولوا الارشيف تاعكم او العمل على الارشيف، لانه هذا لابد انه يكون هو العنصر الاصعب عليكم. تفضل استاذ اسد. شكرا استاذ بشار. يا ريت لو سمعتنا هذا الكلام منذ البدايه لكنا تكلمنا بشكل افضل واحسن. النقاش مفتوح.
هلا الحصول على المادة يعتمد كما قلت حضرتك على الرغبة وعلى معرفة ماذا يريد الذي الشخص المهتم بالموضوع، ماذا يريد. وهناك تعاون، يعني هناك تبادل. صحيح أنك قلت أنه لا يوجد بدل مادي في الموضوع، لكن هناك نوع من التبادل، يعني وهذا حق لأي مهتم يملك أشياء أن يعطي وأن يأخذ. يعني ليس من الضروري أن يطلب مباشرة، إنما من يستطيع الحصول. ما مثلا بالنسبة للأستاذ نادر حصل على هذه الأمور بواسطة الأستاذ باسل، بالتأكيد هو أنا من دون أن أتكلم معه أعرف أنه سيكون حريصا على أن يرسل مادة بديلة جميلة، لأنه هو يحب هذا الموضوع، ومن مصلحته ورغبته ومحبته أن ينتشر. هذا ما لدي. دافيد. Dans mon cas, c'est très simple, c'est financé par l'État français, par le ministère de la Culture. J'ai une équipe de 10 personnes, ce qui est à la fois beaucoup et pas assez, mais déjà quelque chose de significatif. Un budget qui doit représenter presque 1 million d'euros si on ajoute les salaires, le bâtiment, voilà. Au sein d'une institution qui en France, la Cité de l'Architecture et du Patrimoine, qui en France est un établissement public relativement petit, qui a un budget de 20 millions d'euros par an. Pas entièrement financé par l'État, mais tout ce qui concerne les archives est entièrement financé par l'État. وأستأذن، وكأن مسيو دافيد نبهني إلى أنه في أوروبا أن هناك المؤسسات الرسمية، وأعتقد أن لقاءنا بأكمله هنا يعود إلى مؤسسات رسمية صديقة من أوروبا. أما عندنا، وهذا حال الأستاذ نادر، هي مسألة شخصية، وهو تفتيش شخصي وجهد شخصي 100%. بالنسبة لنوى، المشروع كله أصلا بلش بجهود ذاتية، بصرف ذاتي، بتبرعات ناس أصدقاء منهم، يعني أعضاء المؤسسة يؤمنوا بهذا الطريق. المصدر الثاني أنا حكيت عن إنتاج هنا القدس، بس هو في المؤسسة هذا برنامج هنا القدس. في نوى في عنا 4 إنتاجات أخرى ببرامج ثانية. في عنا إنتاج موسيقي آلي يعتمد المقام لعيسى بولس، عنا إنتاج لعيسى أيضا كلمات أبو يوسف الحلاج، وهو بالمناسبة ألبوم أول كمان بالموسيقى الصوفية بفلسطين بالمكتبة الموسيقية. في عنا إنتاج ثالث، عنا برنامج يستهدف الأطفال اللي هو الملحن الصغير، تنمية الحواس من خلال الموسيقى. نتج عنه 15 أغنية كتبوها ولحنوها وغنوها الأطفال. فهاي الألبومات هي بتوفر كمان عنا، بنسوقها وبنبيعها وبنضخ الثمن بالصرف على المؤسسة. الفرق بين الجهد الفردي تقديري اللي ممكن يمارس في البيت بترتبش عليه مصاريف ثابتة، لكن لما يصير في مؤسسة، في مقر، في ناس لازم يداوموا، في تأثيث، في كهرباء، في إنترنت، في كذا، إحنا بنتوجه للمؤسسات اللي بتؤمن، كمان مؤسسات محلية حتى الآن بفلسطين. بتنقسم لقسمين. في مؤسسات ترعى الثقافة مثل مؤسسة عبد المحسن القطان، واليونسكو دعموا إنتاج الألبوم الأول. استطعنا في نوى تأمين مساهمة من القطاع الخاص، يعني أقنعنا شركات حتى تجارية. صاحب الشركة إذا بحب الموسيقى عرفنا كيف نخليه يساهم بتمويل بعض الأمسيات. الإنتاج هو الأصعب، الإنتاج أنا تقديري هو الموضوع الأصعب. بضيف قضية ثانية، صحيح في مصادر اللي بيحب المادة بيحب بيعطيها. يعني أنا أذكر، يعني إذا بقعد مع بشار ومعي اللابتوب وفي موسيقى كثير وهو بحبها، بكون مبسوط، وبتصور هو نفس الوضع إني أعطيه يسمع، لأنه بجمع ناس بيلتقوا على نفس الهدف، وبتصور الكل عنده هذا. يعني أنا متأكد إنه باسل لما يعطيني فايل ما عنديش إياه هو بكون مبسوط، يعني وبالمقابل نفس الحكي. هذا اللي بيجمعنا
بس المؤسسة تسعى إلى جمع أكبر عدد ممكن من الفايلات والصور والهذا. أحيانا في سوق سودا بدك تشتري مثلا، أو السفر، يعني إذا في بحث ميداني في الأردن على سبيل المثال لملاحقة يعني الحصول على مواد لموسيقي في لبنان أو في سوريا. أنا سافرت أكثر من 19 مرات عشان هذا الألبوم. هذا بيعني فندق، سفر، إقامة، كذا. فيعني مش ما في وفرة، دائما في عجز، لكن بتغطى بالإنجاز والعائد المعنوي تقديري. شكرا. طيب إذا بتحبوا، إذا في أي أسئلة. فيش أسئلة؟ طبعا. الميكروفون بس بليز. أنا بدي أقول بس كلمتين على موضوع المبادرة، إذا بتجي من جمعيات أو أفراد أو من هيئات رسمية حكومية أو غيره. اللي الحقيقة اللي من ضمن الأشياء اللي جمعت هالأربع مؤسسات مع الهنريتش بول، لما قدمنا لناخد التمويل لمشروعنا، واحدة من الأفكار كانت إنه لازم من ضمن شغلنا يكون في حتى نوع من توعية للهيئات الرسمية، في أدفوكاسي مع المسؤولين، لحتى شي يوم نوعا ما الإشي اللي عم نعملها هن يتبنوها ويكفوها ويشتغلوها. لأنه بصراحة السؤال اللي انطرح اليوم الصبح بعتقد على خيام إنه أوكي هلا أنت عم تجمع أشياء، وبكرة شو بيصير بهالمجموعات اللي بتجمعها؟ فطبيعي انه مؤسسات عندها امكانيات ماديه ضئيله او بتنطر فرص مثل هاي الفرصه اللي صارت عنا هلا، فيها تشتغل لزمن معين وبدها تجرب تلاقي نوع من الاستقلاليه. بس اذا واحد بده يشتغل عن جد على المدى الطويل وعلى اجيال وعلى هيدا، عم نحكي على تمويل اكيد ارقام ضخمه، ولكن واضح للكل، والقصه مش بس ببيروت او بلبنان، بالعالم العربي واضح للكل انه ما رح تبلش الاشياء اذا ما بلشت بحماس شخصي، بشغف شخصي، حتى اوقات بمصلحه شخصيه نوعا ما. يعني اوقات بتبلش الاشياء بباحث جامعي جمع اشياء ليعمل مشروع الدكتوراه تبعه، واكتشف بعدين انه هيدا له فايده عامه، ومنه بينطلق وغيره بيجي بيشوف شو عمل وبيبني عليه. مش بالضروره تبلش من فوق، يعني فيها تبلش من تحت، واجمالا تبلش من تحت احسن، لانه الرغبه بتكون واقعيه وحقيقيه مش اداريه، انه عم بفتشوا على وظيفه لحدا بيخلقوا مؤسسه. فاذا نحن القصه مش انه يا منضل جمعيات مثل ما نحن يا الدوله. بفتكر التواصل مع الدوله، وعده اشخاص خاصه من الزوار اليوم زائرين سالوا انه طيب في حدا مثلا بالاودينس بيمثل وزاره الثقافه؟ الجواب كان لا. في حدا بيمثل مثلا بعثه اليونسكو؟ لا. هل دعيناهم؟ اكيد دعيناهم، بس منهم موجودين غايبين. فاذا بنكفي شغلنا، واذا حبوا يجوا ينضموا اهلا وسهلا، بس الشغل ماشي بشرط ما يخربوا. ايه بشرط بشرط ما يشترطوا. شكرا. يعني انت بس ذكرت كلمه التواصل، يعني انا دائما بحب اركز انه بالفعل يعني التواصل مهم، لانه احنا هيك يعني زي ما تقول يعني نقاط صغيرة في العالم، ولكن التواصل تشابك ما بينها مهم جدا. يعني بعرفش كيف، هل في وضع آلية معينة مثلا للمستقبل انه كيف يتم التواصل بيناتنا؟ رح احاول كمان جاوب. هو اكيد التواصل حصل كمان قبل اليوم، يعني بالايام اللي وصلوا فيها الزوار اللي عم بيشاركوا بالبانل وغيره، ورح يحصل بعد باليوم او يومين اللي باقيين فيه. هلا الموضوع تبع اليوم اكيد جامع عده نواحي من الثقافه الحديثه اذا بدك، والتواصل انا بتخيل بيتطور حسب حاجات المواضيع لنقول. يعني حتى موضوع الويب سايت الموهو بلاتفورم، يعني راح يكون في عليه كميه معلومات يمكن الواحد بعدين يستغرب انه طب هدول بالاخر كيف فينا ننقي بيناتهم اللي بيعني لنا. هو منصه، وكل واحد من الجمعيات عم تعمل شغلها اصلا كمان باتجاه واضح اكثر بالنسبه للميدان تبعها. بس التواصل من خلال الويب سايت بفتكر ضروري كتير،
ومعليش لو بنرجع بنكرر انه بنطلب من كل واحد عنده اساي معين او كتابه معينه او شيء خارجي النشر ويتعمم، او حتى موضوع مثل كولكشن بخطر، شو ما كان موضوع لاسباب لها علاقه بحروب او لها علاقه بظروف معينه، مثل خطر على مبنى بده يتهدم وممكن واحد يساعد فيه. هذا كله المطلوب انه تنوجد على الويب سايت، وكمان ينحط لينكس انه الواحد يكون هالويب سايت فرصه للانتقال منه لمواضيع متخصصه اكثر. اكيد. هيدا شيء ضروري. ونحن عندنا بالبرنامج بعد ما خلص، بعد في سنه للبرنامج هيدا الموهو، وفي بعد ناشونال ميتينجز وفي ميتينج ثاني للمنطقه، وبنتمنى كمان يكون ناجح. انا بلاقي اليوم كثير سعيد انه نجح هيدا، ويمكن الثاني بعد كمان انجح، لانه بتكون توضحت الفكره اكثر، والتواصل اللي صار اليوم اكيد رح ينتج ويفرز افكار دقيقه وواضحه اكثر. يعني هذا الشيء موجود، يمكن ما له بالوقت الحالي ستركتور او بنيويه كثير واضحه هلا، بس ما في شك انه رح يكفي. بعتقد انه بشغلنا كنتوركينج هو انا بشبهه شوي ل كيف بلشت العلم الآثار. يعني بالقرن ال19 كانوا الناس يروحوا على بلدان ليلاقوا كنوز ويجمعوهم، بس من هالشغلة ومن هالحب لاكتشاف الاشياء خلقت ساينس، علوم. بعتقد انه الهدف الاول هو انه كل هالناس اللي بيحبوا يجمعوا ما لازم يكتفوا بس بجمع الاشياء، بس انه يحولوها لشيء علمي. وبعتقد هيدا اهميه النتوركينج، لانه بس نلاقي افكار بتجمعنا واهداف بتجمعنا، بنصير نحول حبنا لجمع الاشياء لعلم. so this is انا بعتقد هذا اهميه النتوركينج تبعنا. يعني اليوم كان سوري بس تعليق شوي صغير على الموضوع، على النقطة هاي. اليوم كان مضغوط كتير يعني، بس استفقدت شغلة واحدة اليوم، إنه ما نحكى عن الرقابة في الحفاظ على الأرشفة، لأنه في كتير يعني أشهر مثال أفغانستان والتماثيل تاعون بوذا كنوع من يعني إلغاء الماضي. فيعني هذه بنواجهها كثير وقت نبلش نشتغل في الأرشفة، إنه في كثير أحيانا بشكل مبطن إنه لا هاي الأغنية شيلها، لا هذه الكلمة كذا، هذه مثلا إعادة صياغة الأغاني من جديد يعني تحرف إلى حد ما، إنه لا هذه كذا، هذا مش مفروض يكون. يعني هذا لازم يمكن نقطة إذا كان تم في لقاء مستقبلي إنه يعني تنحط كنقطة لابد من مناقشتها. يعني من هنا الحرص على أبي الهول مثلا. في كمان دور الجامعات، هيدي ما حكينا فيها كثير. يعني حكينا عن الدولة وحكينا عن الجمعيات، بس في كمان دور الجامعات بالفورماسيون التريننج، ونخلق يعني اختصاصات جديدة صحيح، والا ما في استدامة بتصور يعني منيح نعلق على في شغلتين. القضية الأخيرة اللي هي يعني لما أنتجنا الأسطوانة كنا حريصين لمراجعة أكثر من موسيقي وأكثر من طالب، على أساس أنه نصدر الأسطوانة الأولى كعمل كما هو، يعني عمل توثيقي مسجل وبتسجيل آلات تخت. يعني ما بعد ما صار موجود هذا العمل، بيصير هكذا اي فرقه ثانيه بدها تتعامل بدها توزع، بس الاوريجينال كوبي موجود. انا بتصور هنا بصير في الارتباط بين يعني الحداثه والتوزيع، بس انه موجود عندك نسخه اصليه للعمل. الان وين ممكن يروح وكيف ممكن تتعامل معه موضوع ثاني. القضيه الثانيه انا الصور كمان لما نحكي على الكوبي رايت، انا بفكر في ضروره الآن في حراك عالمي لتسجيل الممتلكات العامة، الممتلكات الثقافية باسم الشعوب، باسم الدول.
بالمنظمات العالمية. بفكر زي ما بنحكي عن عن حقوق الملكية، ما في ملكية جماعية أيضا مثل اللي حكيت عنهم، مثل الأثارات المهددة في بلدان عربية الآن كثيرة يعني. صحيح. بالتالي في ضرورة كمان لإثارة الوعي حول تجريم من يهدر جزء من هذا التراث. يعني مش دائما كمان في حقوق في المقابل، مين ممكن يسرق، يهرب، يتلف، يحرق، يخرب. في حاجة أنا بتصور لنقاش هذا الموضوع بشكل جدي. قد يبدأ ضمن جمعيات ومجموعات وأفراد وناشطين وكتابات وصحفيين، بس لابد أنه يوصل لمكان ما أنه يجبر السلطة بأي شكل كانت لتضمين هذا ضمن القوانين اللي موجودة في أي بلد يعني. صحيح. ما في كونكلوجن بعدنا، هلا بلش الشغل. لا بدي اقول انه مبسوط انه هالقد بقي ناس لهالساعه، يعني مش مستغرب بس مبسوط. وبدي اقول انه الشغل هلا صار له فتره مبلش، وهلا صار بعزه، يعني بفتكر بلش يبلش نتائج له بعدها منا كثير حسيه، بس يعني ما كان بيصير بلا الجهود المشتركه، يعني ان كان من الهنريتش بول ولا من الجمعيات كلها سوا. فانا بدي بس اشكر الكل. ذكر بالويب سايت عن جديد انه صار ماشي، وبنتمنى تفوتوا عليه، في كثير معلومات، يعني انا بس فوت عليه بعد شوي بتعب قد ما في اشياء، بس هذا شيء منيح. وبدي اعطي الكلام لبنتي شيلر مديريه الهنريتش بول فاونديشن. Thank you very much. Thank you to everybody, because really for this advanced hour I would not have expected to see so many of you still being here. So I take it as a compliment to the program, because I really thought we have listened to a huge number of very interesting lectures today. So I want to thank everybody who has been speaking today, everybody who has been presenting things. It has been both very interesting but also largely entertaining, because you really made culture not as if it was simply an archive matter, but as if it is something vivid, and this is really important to always remember. So thank you very much to everybody who has visibly contributed, but I also would like to dedicate some words to those who are less visible but extremely involved. First of all, those who probably have been talking most today and have been less visible. Thank you very much to the interpreters who have done a really great job. Thank you also to Ashkal Alwan and everybody working here for the support of us. It has been gorgeous that you have been hosting us, and we hope to come back to these rooms, which also were marvelous, I think, for this kind of event. I would like to thank Namliye for providing us with wonderful and organic food. I once again would like to mention that all our partners did really excellent contributions to this, and really the suggestions of people to come on the panels have been coming from all of them in a very cooperative way, and have brought out the best that we can find in this sphere of archiving and archive culture and modern heritage. And last but not least, I would really like to thank Ariane, who has done a great job in organizing this, bring it together. Well, I'm really grateful for this, and I'm also grateful for the support of Hiba that we have had, and for the support of Corinne. And I would like to apologize to all the other invisible contributions that we have had, but I think if we really continue like this, you might get bored of me speaking. So I wish you a wonderful evening, and I hope that you really could benefit from all that you have seen and heard today. Bye. Thank you.